2009-يىل 7-ئاينىڭ بېشىدىكى ئۇيغۇرنىڭ كوچىدىكى نامايىش قىلغان ئۇيغۇرنىڭ ئايرىلىقى جىسمانىي بىخەتەر. بۈگۈنكى شياڭگاڭدا نامايىش قىلىۋاتقان ئۇرۇپ كوچىدا ئۆلتۈرگەن شياڭگاڭلىقنىڭ ھالىغا قارا. يەنە قانداق جىسمانىي بىخەتەرلىكنى قوغدىغان بولۇشۇڭ مۇمكىن، ئەي جۇڭگولۇق ھۆكۈمەت؟ ئاتالمىش ھۆكۈمەت. بۇ يەردە ھازىر قانۇندا ئەڭ مۇھىم نەرسە دەيدۇ، بېنتام. ئەنگلىيە پەيلاسوپى جىسمانىي بىخەتەرلىك، ئاۋۋال جىسمانىي بىخەتەرلىك. شياڭگاڭدا بىر كۆزىدىن ئايرىۋەتتىڭ. ئۇرۇپ ئۆلتۈردۈڭ. جۈملىدىن جىسمانىي بىخەتەر، قەدىر-قىممەت بىخەتەرلىكى. بىر ئىنساننىڭ جەمئىيەت تۇتقان ئورنى بولىدۇ. سەن ئۇنىڭغا تۆھمەت چاپلىساڭ، سەن ئۇنىڭغا يالا چاپلىساڭ، يالغان جىنايەتلەرنى ئاچساڭ، قارىلىساڭ، ئەسەبىي دېسەڭ، رادىكال دېسەڭ، زورىۋان دېسەڭ، مۇشۇلارنىڭ ھەممىسى جىنايەت. قاراپ تۇرۇپ بىر ئادەمگە مۇشۇنچىۋالا جىنايەتنى ئارتىپ، ئۇنى قولغا ئېلىپ، غايىب قىلىپ ئۆلتۈرسەڭ، بۇ قانداقچە بىخەتەرلىك بولىدۇ؟ جۇڭگولۇق ھۆكۈمەت، جاڭ ئەپەندى، شەۋكىلەيت زاكىر، قانداقسى بۇ قەدىر-قىممەتنى، بىر ئىنساننىڭ قەدىر-قىممىتىنى ھىمايە قىلغانلىق بولىدۇ؟ قەدىر-قىممەت بىخەتەرلىكى مانا مۇشۇ كۈندە. مال-بىسات بىخەتەرلىكى، باشتا ئېيتتۇق. كەسپىي ئىشلار بىخەتەرلىكى، مەسىلەن، ھازىر 400دىن ئارتۇق زىيالىي، 400دىن ئارتۇق زىيالىي تۈرمىگە نەزەربەند قىلىندى، يىغىۋېلىش لاگېرىغا نەزەربەند قىلىندى. يۇقىرىدا كۆرسەتكەن تېررورىزم ۋە ياكى زورىۋانلىقنىڭ زەربىگە ئۇچرىدى، زەربىسىگە ئۇچرىدى دېسەڭ، بۇلار ساڭا نېمە زورىۋانلىق قىلدى؟ بۇلار ساڭا قانداق سۇيىقەست پەيدا قىلدى؟ ھۆكۈمەتكە تەھدىت سالدىمۇ؟ بۇ زىيالىيلار، ئۇيغۇر زىيالىيلىرى ھەممىسى مۆتىدىل ئادەملەرغۇ. جۇڭگو جەمئىيىتىدە ئۆزىنى تۇتۇپ ۋە ئۆزىنى ئاسراپ كېلىۋاتقان مۆتىدىل سىنىپ قاتلىمىغۇ. سەن بۇ ئادەملەرنىمۇ قولغا ئالدىڭ. بۇ زورىۋانلىقمۇ ياكى نېمە؟ بىخەتەرلىك. تېگى-تەكتىنى ئېيتقاندا، ھەممىنى يىغىپ سۆزلىگەندە دەيدۇ بېنتام، ئىنسانىيەت ھاياتىي مەۋجۇتلۇقىنىڭ ئاساسىدۇر. بۈگۈن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىنسانىيەت ھاياتىي مەۋجۇتلۇقىنىڭ ئاساسلىرى تەھدىتكە ئۇچرىدى. خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن تەھدىتكە ئۇچرىدى. يەنى ئۇيغۇرلار ھاياتىي مەۋجۇتلۇق تەھدىتىگە ئۇچرىدى. ئۇ ئۆزىنىڭ جېنىنىمۇ ساقلاپ قالالمايدىغان بولدى. ئۇ ئۆزىنىڭ جېنىنىمۇ قوغداپ قالالمايدىغان بولدى. چۈنكى ئۇ ئاجىز، ئۇ مەھكۇم ئورۇندا تۇرۇۋاتقان مىللەتتۇر. ئەمدى بىز يەنە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر پەيلاسوپنى تونۇشتۇرىمىز. مەسىلەن، بۇ كىشى سىلەرگە تونۇشلۇق، لېكىن ئىدىيىسى تېخى بىزنىڭ ئارىمىزدا، ئۇيغۇرلار ئارىسىدا تامام ئۆزلەشكەن ئەمەس ياكى تامام ئومۇملاشقان ئەمەس. شۇڭا بۈگۈن يۇقىرىقى بېنتام، جېرېمى بېنتامنىڭ پەلسەپىسىگە ۋە پەلسەپىي ئىدىيەلىرىگە يانداشتۇرۇپ، ئەمدى سۆزلەيدىغىنىمىز توماس جېففېرسون ۋە ئامېرىكىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسى. دىققەت، شەۋكىلەيتى زاكىر، سىز دىققەت قىلىڭ، جاڭ ئەپەندى، سىز دىققەت قىلىڭ. بۇ يەردە مۇستەقىللىق خىتابنامىسى، ئامېرىكىنىڭ خىتابنامىسى. مەسىلەن، بۇنى يازغان كىشى توماس جېففېرسون. بۇ كىشىنىڭ ئىدىيىسى نېمە؟ كىشىلىك ھوقۇق ئىدىيىسى، نەزەرىيەلىرى نېمە؟ كۆز قاراشلىرى نېمە؟ مۇستەقىللىق خىتابنامىسى قانداق ئەھۋالدا قانداق يازدى؟ ھازىر قىسقىچە سىلەرگە تونۇشتۇرايلى. يۇقىرىدا قانۇننىڭ گېپىنى قىلدىغۇ. قانۇنغا ئۇيغۇن، قانۇننىڭ روھىغا ئۇيغۇن دېدىغۇ شەۋكىلەيتى. قانۇن قانداق بولىدۇ؟ شەۋكىلەيتى زاكىر بىلىپ قېلىشى ۋە جاڭ ئەپەندى بىلىپ قېلىشى كېرەك. مەسىلەن، توماس جېففېرسون ئامېرىكىنىڭ مۇستەقىللىق ئۇرۇشى دەۋرىدىكى ۋە ئۇرۇشتىن كېيىنكى مۇتەپەككۇرى. دېموكراتىك ئىدىيەگە ۋە دېموكراتىك ئىدىيەگە ئىگە دائىي ۋە كىشىلىك ھوقۇق نەزەرىيىسىنىڭ پائال تەرغىباتچىسى ئىدى. شتاتلىق پارلامېنتقا ئەزا بولۇپ تۇرغان يىللاردا جېففېرسون كىشىلىك ھوقۇق بۇ قانۇن تۇرغۇزۇشنىڭ ئاساسى دەپ تەلىمات ئوتتۇرىغا قويغان ئىدى. 1774-يىلى جېففېرسون ئەڭ مۇھىم سىياسەت ئوبزورى، ئەنگلىيەگە تەۋە ئامېرىكا شتاتلىرىنىڭ ھوقۇقلىرى بايانى ماۋزۇلۇق ئوبزورىنى پۇبلىستىكا ئەسىرىدە ئېلان قىلدى. بۇ ئوبزوردا جېففېرسون ئەنگلىيە پارلامېنتىنىڭ مۇستەملىكىلەردىكى ھوقۇقلىرىنى ئىنكار قىلدى. دېمەك، ئەنگلىيە پارلامېنتىنىڭ مۇستەملىكىدىكى ھوقۇقلىرىنى ئىنكار قىلدى. شۇ ۋاقىتتا شىمالىي ئامېرىكا، ئامېرىكا ئەنگلىيەنىڭ مۇستەملىكىسى ئىدى. ئەنگلىيەنىڭ بۇ تۇپراقتا، بۇ زېمىندا نېمە ھوقۇقى بار دېدى، ئۇلارنى ئىنكار قىلدى جېففېرسون. بۈگۈن بىز يېنىپ كېلەيلى، ھازىر باشتا ئېيتتۇق. خېنەنلىك خىتاينىڭ، خۇنەنلىك خىتاينىڭ شىنجاڭ دەپ ئىسىم قويۇۋالغان بۇ يۇرتتا، ئۇيغۇرىستاندا نېمە ھوقۇقى بار؟ بۇ ھوقۇق تەبىئىيمۇ ياكى سۈنئىيمۇ؟ سۈنئىي دېگەندە زورىۋاللىق بىلەن تېڭىلغان ھوقۇق، زورىۋاللىق بىلەن تىكلەنگەن ھوقۇق، زورىۋاللىق ۋە تاجاۋۇزچىلىق بىلەن ئىگىلەنگەن زېمىن. بۇ زورىۋاللىق، بۇ تاجاۋۇزچىلىققا مۇھىت ۋە پۇرسەت يارىتىپ بەرگەن ئاۋۋىلىدا چار روسىيە، كېيىنىدە لېنىن، ستالىن روسىيەسى. بۇ شارائىتنى يارىتىپ بەرگەن. شۇنىڭدىن كېيىنلا خىتاي بۇ زېمىنغا، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەيدىغان زېمىنغا ئىگە بولدى. ئىش شۇ. تارىخ شۇ. كېلىش مەنبىيى شۇ، شەۋكىلەيتى زاكىر. سىز يۇقىرىدا نېمىلەرنى سۆزلەپ يۈرۈپسىز؟ قانۇن روھى ئۇيغۇر پالان پىستان. جاڭ ئەپەندىمۇ شۇنداق دەپتۇ، بىز زىيانكەشلىككە ئۇچرىدۇق. ۋاي، سىز تاجاۋۇز قىلىپ كۆردىڭىز. زىيانكەشلىككە ئۇچرىغان ئۇيغۇرمۇ ياكى خىتايمۇ؟ كىم؟ سەن بىر تاجاۋۇزچى. قىپيالىڭاچ تاجاۋۇزچى. روسىيەنىڭ ۋە خەلقئارا كوچىنىڭ قوللىشىغا ئېرىشىپ، شىنجاڭغا تاجاۋۇز قىلىپ كىرگەن بىر تاجاۋۇزچى. زىيانكەشلىككە ئۇيغۇر ئۇچرىغان بولامدۇ ياكى سەن خىتاي ئۇچرىغان بولامسەن؟ مەن دېدىمغۇ، سېنىڭ يۈزۈڭنىڭ قېلىنلىقىنى ئۆلچىسە، 1 مېتىر دەپ ئۆلچەش كېرەك. ئۇ سانتىمېتىر، دېسىمېتىر ئازلىق قىلىدۇ. سانتىمېتىر، دېسىمېتىرلار ئازلىق قىلىدۇ. مانا بۇ يەردە ھازىر جېففېرسون ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيەنىڭ شىمالىي ئامېرىكا، شۇ چاغدا ئامېرىكا قىلىۋاتقان ھۆكۈمرانلىقى ۋە بۇ يەردە قانۇنلىرى ۋە ھوقۇقلىرىنىڭ ھەممىسى بىراقلا جېففېرسون تەرىپىدىن ئىنكار قىلىندى دەيدۇ. ئۇنىڭ بىر ئۆمۈرلۈك ھاياتى، جېففېرسوننىڭ بىر ئۆمۈرلۈك ھاياتى ئۇلۇغ ھايات بولۇپ ئۆتكەن. جېففېرسون ئامېرىكىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىنى يازغان. كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇش بىلەن مەشھۇر بولغان شەخستۇر. كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى ئەينى چاغدا جېففېرسون، توماس جېففېرسون ئوتتۇرىغا قويغان. بۈگۈن سىز، بىز يادلاپ يۈرگەن، كۆتۈرۈپ يۈرگەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىنى جېففېرسون يازغان. مۇستەقىللىق خىتابنامىسى جېففېرسوننىڭ ئۆلمەس ئەسىرىدۇر. ماركس بۇ ئەسەرنى مەدھىيەلەپ، تۇنجى قېتىملىق دۇنياۋى كىشىلىك ھوقۇق خىتابنامىسى دەپ كۆرسەتكەن. جاڭ ئەپەندى، ھۆرمەتلىك شەۋكىلەيتى زاكىر، ماركس جۇڭگو ئۈچۈن نېمە؟ جۇڭگونىڭ دادىسى دېسەكمۇ بولىدۇ. ياكى جۇڭگو، مەسىلەن، 9-ئەسىردە دۆلەت باشقۇرۇش ئىدىيەسى يوق، ۋو تاڭسىڭ ۋە سۇن ۋۇكۇڭ دېگەنلەرنى ھىندىستانغا ئەۋەتىپ، ھىندىستانغا ئەۋەتىپ، بۇددا نومىنى ئېلىپ كەلمەكچى بولدى. يەنى ھىندىستاندىن دۆلەت باشقۇرۇش ئىدىيەسىنى ئېلىپ كەلمەكچى بولدى. ئۇ تاكى 20-ئەسىرگە كەلگەندە ياۋروپادىن روسىيە ئارقىلىق ماركسىزمنى تېپىۋالدى. بۇ ماركسىزم جۇڭگونىڭ دۆلەت باشقۇرۇش ئىدىيەسىنى تۇرغۇزۇپ چىققان ماركسىزم ئىدى. لېكىن ماركسىزمنى تولۇق چۈشەنگەن ۋە ئىجرا قىلالايدىغان بىر جۇڭگولۇقنىڭ بارلىقىنى بىلمەيمىنا، دوستۇم، ئەي. مەن بىلمەيمىنا، بۇنى بىلمەيمىنا. ئېغىزدىكى ماركس. مانا بۈگۈن بۇ يەردە سىزنىڭ بوۋىڭىز ماركس نېمە دەپتۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئېلان قىلىنغان مۇستەقىللىق خىتابنامىسى. بۇ دەيدۇ، مەدھىيەلەپ، تۇنجى قېتىملىق دۇنياۋى كىشىلىك ھوقۇق خىتابنامىسىدۇر. بىر مىللەتنىڭ مۇستەقىللىق خىتابنامىسى ماركسنىڭ نەزىرىدە بۇ دۇنياۋى كىشىلىك ھوقۇق خىتابنامىسىدۇر. جېففېرسون تەبىئىي ھوقۇقلارنى نەزەرىيەۋى ئاساس قىلىپ، تەبىئىي ھوقۇقلار، مەسىلەن، دۆلەت بەلگىلەپ بەرگەن ھوقۇق ئەمەس. دۆلەت قانۇن تۈزۈپ بەرگەن ۋە ئېتىراپ قىلغان ھوقۇق ئەمەس. تەبىئىي، تۇغۇلۇش بىلەنلا تەبىئىي ھوقۇق. بۇنىڭ ئىچىدە تەبىئىي ھوقۇقنى ئانالىز قىلىش ئۈچۈن كۆپلەپ ماتېرىيال كۆرۈشكە ۋە كۆپلەپ تەتقىق قىلىشقا توغرا كېلىدۇ. ئەڭ ئاددىيسى، ئىنسان، ئىنساننىڭ تەبىئىي كۆپىيىش ھوقۇقى بۇ قانۇننىڭ دائىرىسىدىكى ھوقۇق ئەمەس. يا قانۇندا بەلگىلەپ بېرىدىغان ھوقۇق ئەمەس. بۇ پەقەت تەڭرىدىن، تەقدىردىن شۇ كىشىنىڭ پېشانىسىغا ۋە شۇ كىشىنىڭ ھاياتىغا بەلگىلەپ بېرىلگەن ھوقۇقتۇر. ھاياتلىق ھوقۇقى، كۆپىيىش ھوقۇقى، نەسىل قالدۇرۇش ھوقۇقى. لېكىن خىتاي قانداق شەكلىدە بۇ تەبىئىي ھوقۇقلارنى؟ بۇ يەردە ھازىر جېففېرسون بىزنىڭ بارلىق ھوقۇق قاراشلىرىمىزنىڭ ئاساسى تەبىئىي ھوقۇقلارنى نەزەرىيەۋى ئاساس قىلىشتۇر دەيدۇ. تۇنجى قېتىم ئۇنى قانۇنلاشتۇرغان ۋە قېلىپلاشتۇرغان. دېمەك، جېففېرسون، توماس جېففېرسون تۇنجى قېتىم قانۇنلاشتۇرغان، قانۇنغا ئايلاندۇرغان تەبىئىي ھوقۇقلار ۋە ئۇنى قېلىپلاشتۇرغان، ئەخلاق نەزەرىيىسى بىلەن قېلىپلاشتۇرغان تەبىئىي ھوقۇقلار. مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ بىرىنچى قىسمىدا ئوچۇق ئاشكارا قىلىپ مۇنداق كۆرسەتكەن: ئامېرىكىنىڭ مۇستەقىللىقىنى ۋە باراۋەرلىكنى قولغا كەلتۈرۈشنىڭ يېتەكچى پىرىنسىپى دەپ شەرھلىگەن. ئامېرىكا مۇشۇنى قولغا كەلتۈرۈشتە مۇستەقىللىق خىتابنامىسى باراۋەرلىكنى قولغا كەلتۈرۈش ۋە مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈشنىڭ يېتەكچى پىرىنسىپى دەپ شەرھلىگەن. ئۇ نېمە؟ ئۇ بولسىمۇ تەبىئەت قانۇنلىرى بىلەن تەبىئىي ئىلاھىيەتنىڭ كۆرسەتمىلىرى. دېمەك، ئاللانىڭ كۆرسەتمىسى نېمە؟ بۇنىڭغا بويسۇنىسەن. تەبىئەت قانۇنلىرى نېمە؟ بۇنىڭغا بويسۇنىسەن. سەن تەبىئەت ئىچىدىكى ئادەم. بۇ جەمئىيەت، بۇ دۆلەت دېگەن تەبىئەت ئىچىدىكى دۆلەت، تەبىئەت ئىچىدىكى جەمئىيەتتۇر. سېنىڭ قانۇن ۋە ھەددى ھەرىكەتلىرىڭ، سېنىڭ مىزان ۋە قېلىپلاشتۇرۇلغان پىرىنسىپلىرىڭنىڭ ھەممىسى تېگى-تەكتىدىن ئېيتقاندا بۇ تەبىئەتتىن كېلىۋاتىدۇ. بۇنى ئۆزگەرتىمەن دەپ ئاۋارە بولما جۇڭگولۇق كومپارتىيە. بۇ 300 يىل بۇرۇنقى خىتابنامىنى مەن ساڭا تەتبىق قىلىۋاتىمەن، جۇڭگو كومپارتىيەسى، سەن ئاۋارە بولما. ئاڭلاپ قوي، جېففېرسوننىڭ تەلىماتى، دۆلەت تەلىماتى، مۇستەقىللىق خىتابنامىسى تەلىماتى، كىشىلىك ھوقۇق خىتابنامىسى تەلىماتى. چۈنكى جۇڭگودا بۇنداق ئادەم يوق. ياكى شۇ ۋاقىتتا مۇشۇنداق جېففېرسون چىققان ئەمەس جۇڭگودىن ۋە ياكى ھازىر بۇنداق جېففېرسون چىققان ئەمەس جۇڭگودىن. ئۆگىنىپ قوي جۇڭگولۇق. خاتا قىلمايسەن جۇڭگولۇق. ئۇ نېمە؟ ئۇ بولسىمۇ تەبىئەت قانۇنلىرى بىلەن تەبىئىي ئىلاھىيەتنىڭ كۆرسەتمىلىرىدۇر. جېففېرسون ھەم ئاشكارا مۇنداق جاكارلىدى: بىز بۇ ھەقىقەتلەرنى ھەممىگە مەلۇم دەپ ھېسابلايمىز. بۇ ئىشلارنى ھەممە ئادەم بىلىدۇ. نېمە ئۈچۈن بىلىدۇ؟ چۈنكى ھەممە ئادەمنىڭ تۇرمۇشىدۇر. ھەممە ئادەمنىڭ تۇرمۇشى مۇشۇ. تۇرمۇشنىڭ ئۆزى شۇ بولغانىكەن، بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. يەنى ئادەملەر تۇغۇلۇش بىلەنلا باراۋەر. يالىڭاچ يەرگە چۈشتۈڭ. تەبىئىي ھالدا يەرگە چۈشتۈڭ. دېمەك، يەرگە چۈشكەن كۈندىن باشلاپ ھەممە ئادەم باپباراۋەر دەيدۇ. ئېگىزى يوق، پەسى يوق، تۆۋىنى يوق، ھەممە ئادەم باپباراۋەر دەيدۇ. تۇغۇلۇش بىلەنلا باراۋەردۇر دەيدۇ. ئۇلار يەنە ئادەملەر ياراتقۇچى تەرىپىدىن بېرىلگەن، شۇنداقلا باشقىلارغا ئۆتۈنۈپ بەرگىلى بولمايدىغان ھوقۇقلارغا ئېرىشكەن. جۈملىدىن ھاياتلىق ھوقۇقى. بىز باشتا كۆرۈپ ئۆتتۇققۇ، ئەنگلىيەلىك جېمرى بېنتامنىڭ تەلىماتىدىمۇ ھەم كۆرۈپ ئۆتتۇق ھاياتلىق ھوقۇقى دېگەننى. بۇ يەردە ھەم جېففېرسوننىڭ تەلىماتىدا كۆرۈۋاتىمىز ھاياتلىق ھوقۇقى. ئەركىنلىك ھوقۇقى بىز يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ۋە بەخت قوغلىشىش ھوقۇقلىرىغا